علاش ما جيتيش تحضر فؤاد في والله انا مقدم الفيزا وجدان، ان شاء الله يقبلوا ان شاء الله. جي، مرحبا بك. إن شاء الله. انا والله مقدم الفيزا. تكلمت البارح في ال live، قال لي فارس راح يجي. اي، مقدمين الفيزا وان شاء الله يقبلوا غدوه ان شاء الله. إن شاء نشوفوا الله. ان شاء الله. إن شاء اذا الله. قبلوا ان شاء الله نجو والله. اذا جيتي على الراس والعين فؤاد. لا، ال coupe يكون مزيانه واحد برشا. عندك. والله coupe مزيان، عايشك يا حمزه. إيه. على راسي والله، coupe مزيانه برشا وان شاء الله نقدروا نجو وما نفلتوهاش. علاش مش ديما تصير في العرب يعني. صح. انتم شاء كم الله. واخدينها انتم في تونس؟ مرة واحدة مرة. ولا 2004 واحده، 2004. حنايا واحده. اي، واحدة 2004. الوحيده مصر واخذتها خمس مرات. سبعه. ان شاء الله احنا الثانية هذا العام. اي، خليتها خمسة انا اخر مره. شوف. مصر انا بحبك، بس لا ما ينفعش تاخديها السنه. لما مصر عيقت. والله المهم، والله وجدان، المهم ياخذها منتخب عربي. المهم يا ريت والله، لا سواء والله يا ريت. الجزائر ولا تونس ولا مصر نفرحوا لهم. ولا مغرب ولا مصر ولا، المهم منتخب عربي. مساكن ربع. المهم ما تروحش منا المهم. وانت الشي الرجلين ديال السينيغال كي دايرين؟ ما كيلعبوش مزيان، مكلخين اصحى. خويا، هذوك راه وحوشه. وحوش يا صاحبي. وحوش. والله وحوش يا صاحبي. كاس افريقيا العالم الاخر. اربع رواري مش ولكن الكره راه بالعقل ماشي بالصحه. هي عارفين، اما هما عندهم عقل في رجليهم يا صاحبي. ميسي هكذا هكا وكان كي يا خويا هكا. قارنوا مع شي حد، الله يخليك، حبيب ديالي هذاك قارنوا مع حد، هذاك ما كتقارن مع حتى شي حد. وداوين حنا على الصحه. اسطورة. برشاوية. هذاك تخلق مرة واحده. وجدان، انت بعد المغرب شكون تشجعي؟ مصر؟ انا نحب ميسي انا. وانا نحب كريستيانو. ميسي راهو ميسي في الارجنتين، نحكي لك. وانا انا نحب في Coupe d'Afrique. حكيمي. نحكي في Coupe d'Afrique. في la Coupe d'Afrique اكيد المغرب. بعد المغرب شكون؟ مع شكون؟ بعد المغرب شكون تشجع؟ مصر. الجزائر. مصر. الجزائر. وبعدها الجزائر وتونس. المغرب. معليش. الجزائر. تونس اخر واحده. ثلاثة. لا. ثلاثة. خلاص، انا هرجعها شوية عشان خاطرك. لا لا، ان شاء الله، المهم نشجعوا بعضنا والله. اكيد. نقوى مع بعضنا ان شاء الله. فاز، المهم يكون لقب عربي. وانا إن شاء مصر الله. بحبها، بس واخداها سبع مرات، الصراحة كتير. احنا خدينا كاس العرب، دابا خصنا كاس افريقيا وكاس العالم، خلاص فهمت. والله انا تستاهلوا. كاس العرب دابا. والله يا كاس حمزه. العرب. والله يا حمزه، وحتى لو اصحابي يتفرجوا عليا تو، يا رب. قلت لهم مغرب راهو منتخب معناها متاع كاس العالم ما شاء الله. منتخب المغرب كيلعب واعر صراحه. يعني عندهم طوزينه متاع جوارات وخامه متاع جوارات عالمية يعني، ما شاء الله عليهم. يعني في كاس العالم لازمهم يعملوا المستوى متاع كاس العالم اللي فات، ربع نهائي، نصف نهائي اقل حاجة يعني. ان شاء الله ربي يوفقهم. السميمر. ان شاء الله ربي يوفقهم ان شاء الله. ان شاء الله. ما ديرلكش شباب، ايش فيكم نايمين يا اخي؟ وينكم؟ ولا سيتوا؟ نحن قاعدين نتفرجوا انا وندخلوا. درت لك follow، اسمح لي.